आप मजमे में से सिर्फ 2 या 3 मिनट कोई भी साहिब खड़ा हो, अगर किसी को अरबी आती है वो अरबी में सवाल करे, जिसको उर्दू आती है वो उर्दू में सवाल करे, ताकि हम पता लगा सकें आया इन बच्चों ने रट्टा लगाया हुआ है कि या इन जुबान को समझ में। हमें इजाज़त नहीं है ويبين التعارف ولا اسمك؟ اسمي ولي الله. من أين أنت؟ أنا من طوغر. بمدة تدرسونها؟ أنا التحقت بهذه السنة. في بداية السنة؟ نعم. كم عددكم في الصف؟ 13 طالبا. ومتى تستيقظون صباحا؟ قبل الأذان الساعة 5. ماذا أكلتم في العشاء؟ أكلنا الفاصوليا وعدس. ومتى تستيقظون يعني متى تتغدون في النهار؟ متى تأكلون الغداء؟ آكل الغداء قبل صلاة الظهر. متى تكون العطلة؟ الساعة 11. تلعبون أيضا؟ نعم، بعد صلاة العصر نذهب إلى الملعب وهناك نلعب. كيف تذهبون؟ بالسيارة؟ لا، مشيا.